درابات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت منیر مومن ءِ زند ءُ ازم۔ نبشتہ ءُ خیال پروفیسر صادق صباح ئیگ انت۔ بلوچی لبزانک ءَ شعر ءُ ساچشت ءِ گپ بیت تہ مردم کمے ایمن ءُ ساکم بیت کہ بلوچی لبزانک سیر ءُ ازگار انت۔ پرچا کہ لہتیں انچیں نام ہست کہ آہانی ساچشتانی منت ءَ اے پڑ گیشتر توانا ءُ ہستمند انت۔ ءُ منیر مومن ہمے لڑ ءِ اے عہد ءِ مستریں پجار ءُ نام انت کہ گوں وتی جتائیں ساچشتی آہنگ ءُ ازم ءَ جتا ءُ نوکیں درپشے زانگ بیت۔ منیر مومن 12 اکتوبر 1966 ءَ واجہ کہدہ سخیداد ءِ لوگ ءَ ماں پیدارک ءَ ودی بیتگ۔ وتی بنداتی وانگ ءُ زانگی چہ پسنی ءِ اسکول ءَ در برتگ۔ 1984 ءِ سال ءَ چہ عطا شاد ڈگری کالج ءَ انٹرمیڈیٹ ءِ کنگ ءَ پد، 1986 ءَ چہ بلوچستان یونیورسٹی کوئٹہ ءَ بیچلر آف آرٹس ءِ ڈگری گپتگ۔ بی اے کنگ ءَ پد 1991 ءَ کوآپریٹو سوسائٹی ڈیپارٹمنٹ ءَ انسپکٹری ءِ جہت ءَ وتی کار ءُ روزگاری بندات کتگ ءُ مروچاں ماں گوادر ءَ ہمے ڈیپارٹمنٹ بزاں کوآپریٹو سوسائٹی ءَ اسسٹنٹ رجسٹرار ءِ عہدہ ءِ سرا کار ءَ انت۔ لہتے انچیں مردم بنت کہ آہانی آتراپ ءَ ازم ءُ ہنر ءِ سرجمیں دروشم گندگ باں۔ منیر مومن ہوں انچیں کارستے کہ آئی گورا ازم ءِ بازیں تک ءُ چیدگ ءُ چہر گندگ ءَ کایاں۔ شعر بہ بیت یا آزمانک، رجانک بہ بیت یا کہ تامر۔ اے درستیں پڑاں آئی ءَ تہنا وتی حب ءُ شوق پدر نہ کتگ، بلکیں وتی جدائیں دروشم ءُ ازم ءِ سرجمیں طلب ءُ لوٹ سرجم ءُ پیلو کتگ انت۔ ازم ءُ لبزانک ءِ پڑ ءَ آئی ءِ مستریں ءُ گچینی ئیں پڑ شاعری انت کہ اے وہدی آئی ءِ ہپت شعری دیوان چاپ ءُ شنگ بیتگ۔ نگاہ ءِ باتن ءِ سفر 999 ءَ، ابیتکیں شعرانی زیمر 2004 ءَ، دریا چنکے ہوشامیں 2005 ءَ، استال شپاد ءَ گرداں 2009 ءَ، پاس جناناں دروازگ 2011 ءَ، یک بچیلے آزمان 2014 ءَ ءُ پیاپیں لچہے پہ تو 2015 ءَ۔ منیر مومن ءِ شعری ازم ءِ ہپت کتاب ءِ چاپ ءُ شنگ ءَ پد ہوں یکشل ءَ آئی ءِ ازم ءِ دروشم شعر ءِ توانگریں بالاد ءَ رنگ دیان انت۔ منیر مومن ءَ لچہ ءُ دستونک ہر دو پر بستگ۔ آئی ءِ دستونکانی خاصیں صفت نوکیں لسانی کالب ءِ کارمرزی انت۔ آ چہ دستونک ءِ رمزی ءُ اشارتی بیان وڑ ءَ شری ءُ جوانیاں سرپد ءُ آشنا انت۔ آ زانت کہ دستونک گونڈگری ءِ نام انت، پمشکا آئی ءِ گیشتریں دستونک چہر ءُ شبین ءُ چیدگی رنگ ءِ تہا انت ءُ اے توامیں چہر ءُ چیدگ گوں نوکیں مانائی دروشم ءَ سازگ بیتگ انت۔ منیر مومن ءِ شاعری ءِ سرا لہتے ایراد اش انت کہ آئی ءِ شاعری گران انت، لس مخلوق ءِ پہم ءَ نئیت۔ ہمے ایراد گوستگیں باریگ ءَ عطا شاد ءِ وڑیں شاعری ءِ سرا ہوں بیتگ۔ منیر مومن ءِ شاعری لبز ءِ ڈولداریں ءُ نوکیں دروشمے ءِ کاربندگ ءِ نام انت کہ اے ازم ءُ ہنر منی نز ءَ ایدگہ کم ءَ سر بیتگ کہ آئی ءِ شعرانی وانگ ءِ ساہت ءَ پگر ءُ وزواز ءُ جیڑگانی در ءُ دریگ پچ بنت کہ شاعری ءِ مستریں صفت یکے ہمیش انت کہ وانوک اے ساہتاں وتی شوہازگ ءُ پولگ ءَ دست ءُ پاد بجنت۔ منیر مومن ءِ شاعری ہنچیں لبزانی گوناپ سازی یے کہ ہر مارشت وانوک ءِ دیما اوشتیت ءُ خاکہ یے جوڑ بیت۔ ءُ ہمے گوناپ سازی ءِ آترافاں لبز گپ ءُ تران کناں، اے یکتائیں ازم ءُ درشانداب آئی ءِ شاعری ءِ شہپگری ءُ تواناگری انت۔ کد زمانگ تئی دوچانی وڑا زیبا بی ءُ بیگہ ءِ نود تئی زلفانی سلاما بیایاں۔ گوات ہر روچ بسندی وتی کوشی تائی ءُ پہ تئی بو ءُ بساں جان ءَ گباراں بمشی۔ مارا دیوانگیں چاگرد ءِ ہزانہ گونیں وہد ءَ دزبستگ ءُ سر جہل کتا اوشتاتا۔ مرچی چہ دور ءَ گدارے ما وتا مئیم کتا۔ مرچی چہ دور ءَ گدارے ما وتا مئیم کتا، مارا زیبائی ءِ بنگانی ملاراں گپتا۔ آئی ءِ ساچشتاں پگر ءُ پلسپہ ءِ شاہگانی گندگ بی ءُ مزنیں ءُ عظیمیں لبزانک ءِ نشانی ہمیش بنت۔ آئی ءِ شاعری ءَ ہر پیمیں شعری تہر ءُ تکنیک ءِ تجربہ شریں ءُ سنگینیں وڑے ءَ ہست ءُ موجود انت۔ کہ دستونک، آزاد لچہ، سلہیں لچہ، سانیٹ، پیاپ یا ردانکی لچہ ءُ دگہ بازینے، بلے درستیں تہراں آئی ءِ ازم ءِ زیل ءُ آہنگ ءُ شہم یکین انت۔ بزاں آئی ءِ درشانداب وتی جتا انت، پمشکا نوکیں بلوچی لبزانک ءِ سرا آئی ءِ اثر ءُ سان ہمک شاعر ءِ ساچشتاں شہم داں۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔